جو گسائي. مان توهان کي هڪ آکاڻي ٻڌايان ٿو، جنهن جو نالو آهي هاٿي ۽ ڪيلي. هي پراڻي زماني جي ڳالهه آهي. هڪ ڏينهن هڪ هاٿي جو پير هڪ ڪيلي مٿان اچي ويو. ڀڳوان جي قدرت ڪيلي هڪ ننڍڙي ٽمانگ کڏ ۾ ڪري ڪري بچي وئي. ڪيلي هاٿي جي رڙ ڦاڙي چيو، مئو ماريا، ڏسين نه ٿو هلي، جيڪڏهن مان مري پوان ها ته منهنجي پياري ٻچي کي ڪير سنڀالي ها؟ هاٿي ڪاوڙ جي چيس چيو، آء ته تيز جيتري اهلي آهيان، مون کي سيکارين. هي چئي هاٿي پنهنجي سونڍ سان هڪ اهڙي ته ڦوڪ ڏني جو کيلي ويچاري هوا ۾ اڏامندي هاٿي جي ڪن ۾ پئجي وئي. کيلي هاٿي جي ڪن ۾ چڪ پاتو. ايڏو سارو هاٿي ڏاڍ وچان ٽپا ڏيڻ لڳو. هيٺ ليٽيون پائڻ لڳو ته کيلي هاٿي جي ڪن مان ٻاهر نڪري ۽ چيو، ڏٺئي ته ماسو، مون تي جت تو جهڙو پروت ڪو ڪيئن نه ليٽائي ڇڏيو. اڳتي سنڀالي هلجي، هن دفعي توکي ڇڏي ٿي ڏيان. ته هاٿي کي ڪيلي کان ايترو ڊپ ٿيندو هو، جو ڏينهن رات پنهنجي ڪن رڙهڻ وانگر هيڏانهن هوڏانهن لڏيندو آهي. ڊپ لڳندو آهي. ته وري نه مٿان ڪيلي ڪن ۾ پئجي ويم. مهرباني.